اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ روحانی ٹیچر بائی می کے پیارے دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے آپ لوگ خیریت سے ہوں گے، اور اللہ تعالیٰ سے دلی دعا ہے کہ اللہ تعالیٰ ہم سب کو اپنے حفظ و امان میں رکھے، اور اللہ تعالیٰ ہم سب پر اپنی مہربانیاں عطا فرمائے، آمین ثم آمین۔ پیارے دوستو، آج میں آپ کے لیے ایک ایسا تحفہ لے کے آیا ہوں جو علماء نے تمام قرآن پاک سے اس کو ایک نچوڑ نکالا ہے، اور یہ نچوڑ قرآنی آیات پر مبنی ہے۔ یہ آپ ان مریضوں کو صرف سنائیں گے جو بہت زیادہ دیرینہ مسائل میں مبتلا ہیں، اور ایک ایسی تکلیف دہ مرض میں مبتلا ہے جو ان کو بہت تکلیف ہے، اور ڈاکٹروں نے اس کو ریجیکٹ کیا ہے، یا مطلب بہت زیادہ ایسا مسئلہ ہے کہ دوائیوں سے بھی اس کو شفا نہیں ملتی۔ تو یہ دعا جو میں آج لے کے آیا ہوں، یہ انشاءاللہ تعالی یہ آپ صبح بھی پڑھ سکتے ہیں، صبح اور رات کے وقت۔ اس کو آپ نے پڑھنا نہیں ہے، صرف آپ نے اس کو مریض کو صرف سنانا ہے، یعنی صبح بھی ایک بار اور شام کو بھی ایک بار۔ اس کے علاوہ اگر ایک ٹائم پہ آپ 3 بار یا 5 بار یا 7 بار کسی بھی مریض کو سنائیں گے، آپ اس کے پاس موبائل رکھ کے، اور وہ مریض آنکھیں بند کر کے اس کو سن لے گا اور سینے پہ اپنا ہاتھ رکھے گا، انشاءاللہ تعالی اس کا یہ مسئلہ مکمل طور پر ختم ہو جائے گا۔ جتنے بھی بیماریاں ہیں لیکن دیرینہ بیماریاں وہ ختم ہو جائیں گی۔ اس کے علاوہ جتنے بھی لوگوں پر جنات کا سایہ ہے، یا مطلب وہ جنات سے ڈرتے ہیں، یا مطلب جنات اس کو تنگ کر رہے ہیں، یا جو لوگ کہتے ہیں کہ ہم پر تعویذ ہے یا کوئی جادو ہے، تو یہ 100% گارنٹی شدہ عمل ہے۔ اس کو جتنے لوگوں نے کیا ہے ان کو اللہ تعالیٰ نے شفاء کاملہ سے نوازا ہے، اور یہ لوگ آپ لوگوں کے لیے میں ایک خاص تحفہ اس چینل کی طرف سے آپ لوگوں کو دے رہا ہوں۔ اس کی اجازت آپ عام لوگوں کو اجازت ہے، لیکن آپ لوگوں نے صرف ایک دوسرے کو پہنچانا ہے، جو بھی مریض ہے آپ نے اس کو پہنچانا ہے، اور دعا کو سننے کے بعد آپ نے مجھے اور میری فیملی کو ضرور دعاؤں میں شامل کرنا ہے کہ اللہ تعالی ہم سب پر رحم فرمائے۔ تو چلتے ہیں دعا کی طرف۔ آپ نے اس دعا کو لازمی طور پر ہر ایک مریض کو 7 مرتبہ 5 مرتبہ 3 مرتبہ جتنی بھی طاق نمبر ہے اس طرح آپ نے اس کو سنانا ہے، اور مریض نے آنکھیں بند رکھنی ہے۔ اس کو پڑھنے اور سننے سے ہر قسم کی روحانی اور جسمانی بیماریوں سے اللہ تعالی حفاظت فرماتے ہیں۔ لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت، ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا أنت
شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين قل ادعوا الله أو ادعوا الرحمن
الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين بسم الله الرحمن الرحيم والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب
إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب فاستفتهم أهم أشد خلقا أم من خلقنا إنا خلقناهم من طين لازب يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم
هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن
كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العظيم. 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 صدق الله العظيم